نی مئے دیمتریں شاعر سلمان ایف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یک نظمے، ایشی عنوان شپ تہی زینتیں۔ کہ مہلبیں ماپرانی سماراں گوں شنزنت نود، شادیں لنٹانی پیڑا پند رمضانکاں شپ تہی زینتیں۔ او شیریں مہکانی ءِ برمشے رتکگاں، سنجیں استال تئی دامنا وپتگاں۔ شپ چراگاں ترا اتک و سجدہ کتا، بلکیں پوراں تہی ڈیل تواپتا۔ نازبوانی چاڑاں گوں پر رتکگے، سارتیں پلانی کیپاں گوں آتار بے، شپ تہی زینتیں۔ او بے چڑکا نگاہانی زیمر بجاں، الوتانی چراگاں پہ نازے گوپاں۔ تو کہ زیبائیں رنگانی نیاما بلے، پہ تو پاتو گوں پلانی کراماں بجاں۔ تو کہ رژنائیں مرگانی بالا کپے، آزمان ءِ بلوریں دلا ایر بے، شپ تہی زینتیں۔